انچو شما سرپدے کہ مئے یک نوکیں تامرے پیداکیں، آ تامر ءِ نام ایں کجیں لشو۔ دروت درہبات گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجائے وش ءُ سلامت باتے۔ من لنشو تامر ءِ سوبمندی ءَ چہ رند رحمت غلام ءِ نوکیں تامر کجیں لنشو پہ زوت گلیں چاروکاں رحمت غلام یوٹیوب چینل ءَ شنگ کنگ بیتیں۔ ہمے تامر ءِ بابت ءَ رحمت غلام ءَ سوشل میڈیا یک ویڈیو شنگ کتگ۔ آئی ویڈیو توکا چی گوشگ ءَ ایں، گڑا بیا چارن ہمے ویڈیو ءَ۔ بلے ویڈیو چارگ ءَ ساری ویڈیو لائک ءُ شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ اناں واجہ قبول نہ ایں۔ تو چونے وت روئے کہ من ترا من بجنگ بکلینی۔ منی پیرا ککڑو، منی پورے قوما ککڑو، شبرند چے؟ بلے مسکت وہی وڑ نہ بوتا۔ واجہ پیداکیں دنیا ءِ حالی گونا۔ مرچی تئی جوانیں کاراں مئے درسانی چم پک کتاں۔ واجہ منی جنکے ٹالکی سائیکلے و نئیں کہ ترا 5000 ءَ بدیانی۔ ٹھیک ہے، لنشو لین رواں من حال دے، ہاں۔ 2 ساعت تئی بڈا داتے، 2 ساعت اشی۔ السلام علیکم گلیں راج، ہر جاگہ سلامت باتے۔ من شمئے کستر رحمت غلام۔ انچو شما سرپدے کہ مئے یک نوکیں تامرے پیداکیں، آ تامر ءِ نام ایں کجیں لشو۔ شما مئے گوستگیں تامر چارتگ انت ءُ مئے سنگتاں شما جوانیں وڑیا دل بڈی داتا ءُ مئے سنگتانی حوصلہ افزائی کتگ۔ ما شما ہمے دل بڈیانی پدا وتی نوکیں تامر کجیں لشو بندات کتا ءُ آئی ءِ توکا بلوچی زبان ءِ نامداریں ازمکار کار بستگ انت۔ امیت کناں کہ اے تامر شمارا چہ گوستگیں تامراں چہ انگا اے دوستر بیت انت۔ گوں شما یک دزبندی ہمیش انت کہ مئے یوٹیوب چینل ءَ بزاں رحمت غلام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے تاکہ پہ وہد شمارا تامر سر بہ بیت۔ ءُ بازیں مئے مات ءُ گہار ہستاں کہ مئے بلوچی فلماں چاراں، ورنا ءُ کماش ہستاں کہ آہاں موبائل گوں سبسکرائب کنگ نہ زاناں۔ ما شمئے دیما یک ویڈیو کاراں کہ یوٹیوب بچا ہر کسی موبائل توکا مان ایں۔ اے وڑا یوٹیوب ءَ کلک کنے، یوٹیوب کہ پچ بی، برزا چہ سرچ ءِ جاگہ لکھتا، سرچ ءِ جاگہ بلکھے رحمت غلام یوٹیوب چینل۔ رحمت غلام یوٹیوب چینل کہ شے کلک کنے، ڈائریکٹ منی چینل پچ بی، منی مونوگرام دیما کہتے لکھتا آر جی، منی کسانیں فوٹوئی ہم لگتا، پدا مئے ویڈیو ہم جہلا ظاہر باں۔ ویڈیو کلک کنے، کونا بچا لکھتا سبسکرائب، ہمشے سبسکرائب کنے، او کشا بچا گھنٹی بٹن ہم جتا گوں، اشیا بجنے۔ و ہر کس اے ویڈیو چارگا ایں، اے ویڈیو دیمترا شنگ و تالان بکنے و مردمان ہم بگوشے کہ ہمے وڑا مئے چینل سبسکرائب بکنے۔ ما ہمے امید کنے کہ ہمے ویڈیو کہ ما شمارا پیش داشت، شما 1-2 منٹ کشے پہ وتی فنکارانی واسطہ، فنکارانی چینل واسطہ، و ہمے وڑ مئے چینل سبسکرائب کنے و مئے نوکیں تامرے ودارا بے۔ انشاءاللہ زوت منی یوٹیوب چینل شنگ و تالان بی۔ ہر جاگہ سلامت۔